چار جماعتی اتحاد ءَ ڈی سی آفس کوئٹہ ءِ دیما دھرنا ہلاس کتا، چریشی ءَ ٹریفک ءِ روانی ہم بحال۔ انو بوتگیں گچین کاریاں مبینہ دھاندلی ءِ ہلاپ ءَ بی این پی، پی کے میپ، نیشنل پارٹی و ایچ ڈی پی ءِ دھرنا 17 روچ برجاہ بیتا۔ بنشون ءِ ردا چار جماعتی اتحاد ءَ نوں 28 فروری ءَ بلوچستان اسمبلی ءِ ڈنڈا نندانک دیگ ءِ جار جتا۔ زانگ بہ بیت 28 فروری ءَ نوکیں اسمبلی ءِ اولی دیوان گورنر بلوچستان ءِ نیمگ ءَ چہ طلب کنگ بیتا۔ نیشنل پارٹی ءِ مرکزی صدر و پیسریگیں سروزیر بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ ءِ گوشگ انت کہ مہلوک ءَ نیشنل پارٹی ءَ ووٹ داتگ، بلے الیکشن کمیشن و آر اوز ءَ چہ ساز باز کنان ءَ الیکشن ءِ آسر بدل کنگ بیتگاں۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ بلوچستان ءِ مہلوک ءَ ووٹ ءِ حق دیگ نہ بیتا۔ نیشنل پارٹی ءَ ترندیں جاوراں الیکشن ءَ بہر زرتا، بلے مارچ فارم 47 ءَ مئے امیدوار پروش دیگ بیتگاں۔ نیشنل پارٹی ءِ مرکزی رہشون سینیٹر طاہر بزنجو ءِ گوشگ انت کہ ما چاریں کہ اے طاقتور حلقہ کدی داں مسلم لیگ نون و پیپلز پارٹی ءَ یکجاہ نادینکا۔ اے دو مخالف پارٹیاں، آئی ءَ گوشتگ کہ اے دو مزنیں گلاں اشاں پہ زور سرکار جوڑ کنائینگ ءِ آسر ملک ءِ حق ءَ نہ باں۔ نیشنل پارٹی ءِ الیکشن رزلٹ ءِ درگت ءَ گپ جنان ءَ سینیٹر طاہر بزنجو ءَ گوشتگ کہ مئے پارٹی ءَ پہ زور پروش دیگ بیتگ۔ سپریم کورٹ ءِ نیمگ ءَ چہ آڑوکی فیصلہ ءِ ہلاپ ءَ پاکستان مرکزی مسلم لیگ کوئٹہ ءِ نیمگ ءَ چہ پریس کلب ءِ ڈن ءَ زہرشانی درشان کنگ بیتگ۔ زہرشانی ءَ بہر زوروکیں مردماں عقیدہ ختم نبوت ءِ تحفظ، قادیانیت ءِ نوازی بند کنگ، قرآن ءِ تحریف نامنظور ءِ وڑیں کتبہ دست ءَ بیتگاں۔ سپریم کورٹ ءِ فیصلہ ءِ ہلاپ ءَ ترندیں نعرہ و گام ہم جنگ بیتگ۔ پاکستان نوں میان استمانی مالیاتی فنڈ بزاں کہ I am F ءَ چہ بنگلہ دیش ءِ وڑیں معاہدہ کنگ ءِ کوشست کنگ ءَ و پروگرام ءَ 7.5 ءَ چہ 8 ارب ڈالر داں گیش کنگ ءِ آپشنز ءِ پٹ ءُ پول کنگ ءَ۔ سرکاری بنشون ءِ ردا پاکستان ءَ جون 2023 اسٹینڈ بائی پروگرام ءَ فنڈ ءَ گیش کنگ ءِ دزبندی کتگ۔ گڈو ءَ چہ بلوچستان ءِ بنشہر کوئٹہ ءَ آیوکیں لین ءِ مین ٹرانسمیشن لائن بحال کنگ بیتگ۔ مین ٹرانسمیشن لائن ءِ بحالی ءَ پد کوئٹہ ءِ جتائیں دمگاں معطل بوتگیں لین بحال بیتگ۔ کیسکو ءِ ردا گڈو ءَ چہ لین دیوکیں ٹرانسمیشن لائن ٹرپ بیتگ، ایشی ءِ سبب ءَ کوئٹہ ءِ جتائیں دمگاں لین معطل بیتگ۔ بلوچستان ءَ طوفانی گواتانی ہمراہی ءَ کجا ہور ءُ کجا برف گواری ءِ بوگ ءِ گمان۔ چمن، قلعہ عبداللہ، پشین، مسلم باغ، قلعہ سیف اللہ، بولان ءَ طوفان ءِ آماچ ایں، جبکہ کوئٹہ ءُ آئی ءِ کش گورا ہوار پد لین بحال کنگ بیتگ۔ زیارت، چمن، کجک ٹاپ، کان مہترزئی ءُ بولان ءَ برف گواری ءِ رد ہم برجاہ ایں۔ مردمانی ہمک روچی زند اثرمند ایں۔ امیر جماعت اسلامی سراج الحق ءِ گوشگ ایں کہ جعلی الیکشن ءِ آسر ءَ جوڑ بوتگیں ماڑی لہتیں ماہاں کپی ءُ جعلی الیکشن ءِ ماڑی ءِ سبب ءَ کپتگیں ملبہ ہم کس چست نہ کن۔ آئی ءَ گوشتگ کہ الیکشن ءَ چہ سوبمند بیوکیں مردمانی دیم ءِ سرا یک مصنوعی بچکندے ہست ایں۔ سراج الحق ءَ اے ہم گوشتگ کہ اے حکمرانانی کیسگ ءَ یورپ ءُ امریکہ ءِ ویزا ہستاں۔ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءِ گوشگ ایں کہ پاکستان ءِ سئے مزنیں گل نوکیں سوچ ءُ فکر ءِ دیگ ءَ بے سوب بوتگاں۔ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ جست اش ایں کہ گچین کاری مہم ءِ نیام ءَ کجام گل ءَ ملک ءِ استیں جیڑہانی بابت ءَ گپ جتہ یا نوکیں پلان جوڑ کتہ۔ آئی ءِ گوشگ ایں کہ نیب ءَ ہلاس نہ کن ئے گڑا ملک ہلت نہ کاں، اگاں نیب ءِ ادارہ بیت گڑا ہچ افسر کار نہ کاں۔ اسلام آباد ءِ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ ءَ لانگ مارچ پرشت پروش کیس ءَ چہ اسد عمر، علی نواز اعوان ءُ راجہ خرم نواز ءَ بری کتہ۔ سئے پیسریگیں پی ٹی I ءِ رہشون ءَ جوڈیشل مجسٹریٹ شائستہ کنڈی ءَ بری کتگ۔ علی نواز اعوان ءُ راجہ خرم نواز وتی وکیلانی ہمراہی ءَ مروچی آمید گس ءَ پیش بیتگ۔ اے موہ ءَ جوڈیشل مجسٹریٹ ءِ آمید گس ءَ اسد عمر پیش نہ بیتگ۔ پاکستان مسلم لیگ نون ءِ سینئر رہشون خواجہ سعد رفیق ءِ گوشگ اِنت کہ مہلوک ءَ گچین کاری ءِ پروپیگنڈا کنوکاں رد کتگ۔ سعد رفیق ءَ مراگش ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ ایشاں ہمک ظلم برداشت کتگ، بلے تنیگت ءَ نہ ایشاں وتی نظریہ بدل کتگ، نہ کہ وتی راہ ءَ درست کتگ۔ آئی ءَ لس مہلوک ءِ منت گران ءَ گوشتگ کہ ما مہلوک ءِ شکر گزار ایں کہ آہاں مسلم لیگ نون ءِ گوما انتخابی جہد ءَ ہم کوپگ بیتگاں۔ شب برات اسلام ءِ مذہب ءِ ہاسیں تہوارے۔ راستیں معنی ءَ شب برات نجات ءِ شپ ءُ جہنم ءَ چہ آزادی ءِ شپے۔ شعبان ءِ 14می ءُ 15می تاریخ ءِ نیام ءَ برجم دارگ بیت۔ تیوگیں دنیا ءِ مسلمان شب برات ءَ عقیدت ءِ سرا ہاسیں دعا ءُ عبادت ءِ واستہ مسیت ءَ یکجاہ باں۔ فجر داں قرآن پاک ءِ تلاوت ءُ ہاسیں دعا کناں۔ تیوگیں دنیا ءَ چہ مسلمان شب برات ءَ عبادت ءَ گوں گوازیناں۔ اے شپ ءَ اللہ تعالی درستیں مسلمانانی گناہاں معاف کاں ءُ آیوکیں سال ءِ تقدیر ءِ تعین کاں۔ یوٹیلیٹی اسٹورز کارپوریشن ءَ رمضان ءَ چہ ساری ءَ مہلوک ءَ ریلیف دیگ ءِ جار جتگ۔ یوٹیلیٹی اسٹورز کارپوریشن ءَ جتائیں ورد ءُ وراکی سامان ءِ نہاد کم کتگاں۔ روگن، کوکنگ آئل، چائے تاک، اشی ءَ ابید واشنگ پاؤڈر، صابن ءِ نہاد ءَ ہم کمی اتکگ۔ رمضان ءِ نزیک بوہگ ءَ گوں مہلوک ءِ رجحان یوٹیلیٹی اسٹورانی نیمگ ءَ اِنت۔ تنیگت ءَ لہتے چیزاں کمی گندگ بوتگ، جبکہ بازیں دمگاں دان ءُ آرت ءِ نہاداں بازار ءَ کم ءُ یوٹیلیٹی اسٹور ءَ گیش اَنت۔